سنڌي ٻوليء جي سٽ لالن جي آ لاٽ. سنڌي ٻوليء جي سٽ لالن جي آ لاٽ. هڪ هڪ لفظ لطيف جو چوڏهينء جا چمڪاٽ. اتي ڪاري ٻاٽ جتي ناهي نانء لطيف جو. ڀنڀور جو آواز اوهان جو پنهنجو آواز. اڄوڪي شام اوهان جي نانء. آئون آهيان اوهان جو پنهنجو ميزبان سيد شبير احمد شاهه ۽ اوهان ٻڌي رهيا آهيو پروگرام يادون. ظلم ڪرين ٿو اچڻ جو ڏئي انجام ڪين اچين ٿو هي هي مون سان ظلم ڪرين ٿو مان تنهنجي هر واٽ ۾ جلان جوت جيان. تنهنجي راهه تڪيان توکي سڏڙا بيٺو ڪيان هڪ سڏ به نه سهڻا منهنجو سڻين ٿو هئي هئي مون سان ظلم ڪرين ٿو ڪارڻ ڪهڙي ساجن سنگدل ٿيو آن ڪارڻ ڪهڙي ساجن سنگدل ٿيو آن پاڻ پڪو ٿيو آن مون کي ڀلجي ويٺو آن جيئن وڻئي تيئن پرين پيو وڍين ٿو هئي هئي مون سان ظلم ڪرين ٿو. هيء جدائيء جون راتيون به ڏنگين ٿيون، جيئن گهٽايان تيئن ئي پيون وڌن ٿيون. سڪ لڳي تون نه وک ورائي وڌين ٿو، هيء هيء مون سان ظلم ڪرين ٿو. سبحان کي ساري جڳ کان آهين پيارو، سبحان کي ساري جڳ کان آهين پيارو، سواء تنهنجي سڄڻ ناهي ڪو ٻيو چارو. ڇو نه محبوب اڃا مون سان ملين ٿو. اچڻ جو ڏئي انجام ڪين اچين ٿو. هئي هئي مون سان ظلم ڪرين ٿو. شاعره ليکڪا امر خورشيد شاهه لکي ٿي ابتدا ۽ انتها جي باري ۾. نه انتها جي ڄاڻ نه ابتدا جو حال. بيوسيء جي منزلن ڏي هلندڙ ماڻهو سوچن جا سامان کڻي ڪنهن پرائين پنڌ جي پيچري تي هلي پيو. اسين مٽيء جا بيوفا، اسين مٽيء جا ماڻهو بيوفا زندگي جي عارضي سک لاء دکن جا پهاڙ جهاڳي ويندا آهيون ۽ جڏهن وقت جي ڀريل جهول مان خوشيء جا چند ڦول پلئه پوندا آهن ته اسين سورن ۾ گهاريل سال به وساري ويهندا آهيون. جيئڻ لاء جتن ڪندڙ اسين ماڻهو گلن جي تمنا ۾ ڪنڊن سان به ڦٽبا رهندا آهيون. شربت جي آسري تي زهر جا ڍڪ ڀرڻ اسان جي عادت هوندي آهي. اکين جا لڙڪ بچائڻ لاء مرڪن جي سوداگري ڪندي ڪندي زندگيء جي پڄاڻي ٿي ويندي آهي. عجيب حادثن جي موسم ۾ لمحن جا سک ماڻڻ خاطر اسين ماڻهو ورهين تائين اڻ ڀونئين، بدلڇڻ، ناپسنديده ماحول ۽ ماڻهن سان ساڳي هوا ۾ ساهه کڻڻ تي مجبور رهندا آهيون. سچي ڳالهه ته ملاوٽن جي دور ۾ نج آڪسيجن به اڻ لڀ ٿي پئي آهي. ان آڪسيجن ۾ به ڪارخانن جو دونهون ۽ بدبودار اوگرائن جي ڌپ شامل هوندي آهي. پر ڇا ڪجي؟ هر حال بيوفا زندگي سان نڀائڻ خاطر ابتدا کان اڻ ڄاڻ ماڻهو سدائين بيوفائين سان پيار ڪندو آهي ۽ اها ئي انسان جي فطرت آهي. ڀنڀور جو آواز اوهان جو پنهنجو آواز اڄوڪي شام اوهان جي نانء. اسين شڪر گذار آهيون پنهنجي پرين پيارن جا جيڪي اسان جي پروگرام يادگيرين کي باقاعدگي سان نه صرف ٻڌندا آهن بلڪه ان تي پنهنجي پياري راء پڻ ڏيندا آهن گڏوگڏ اسان جي پروگرام کي شيئر پڻ ڪندا آهن. اسان جي مهربانن ۾ شامل آهن اوستا محمد بلوچستان کان، ڌڻي بخش ڏاهاڻي صاحب، روشن علي ڏاهاڻي صاحب ۽ عبدالستار ڏاهاڻي صاحب جيڪي اسان جا مستقل لسنر آهن. ڪارونجهر جي ڪور کان پسند ڪيو آهي وڏيري عبدالغني کوسي صاحب، بدين کان سيد ابراهيم شاهه صاحب، سيد سڪندر علي شاهه صاحب ۽ ڄام خان عمراڻي صاحب. ڳوٺ پيرو لاشاري ضلعي بدين کان سيد امداد علي شاهه صاحب. پروگرام کي پسند ڪيو آهي. ڀنڀور جو آواز اوهان جو پنهنجو آواز اڄوڪي شام اوهان جي نام. کيبرن کان سدا ملوڪ سيد، سيد سردار علي شاهه صاحب ۽ سيد افضل شاهه صاحب. ڄامشوري کان پروگرام کي پسند ڪن ٿا سيد حبدار علي شاهه صاحب، سيد صدام حسين شاهه صاحب ۽ سيد بختيار علي شاهه صاحب. حيدرآباد شهر کان سلطان علي ڪلهوڙو صاحب، شير لاهوتي سيلاني فقير صاحب ۽ فيصل باغي فقير اهي پروگرام کي پسند ڪن ٿا. اسٽيل ٽائون ڪراچي کان اياز علي ابڙو صاحب، صدر الدين ڪلهوڙو صاحب، نبي بخش وساڻ صاحب ۽ سيد ذاڪر علي شاهه صاحب. گلشن حديد ڪراچي کان شاهنواز سمو صاحب، بابر علي منگي صاحب، جنيد احمد ڀيو صاحب. ڪراچي چڪرا ڳوٺ کان پسند ڪيو آهي سيد انور علي شاهه صاحب، سيد آصف علي شاهه صاحب. ملير جي ماڳ رزاق آباد کان پسند ڪيو آهي سيد علي حيدر شاهه صاحب، سيد عنايت علي شاهه صاحب ۽ سدا ملوڪ شاعر اصغر مهراڻي صاحب. دادو کان پسند ڪيو آهي سيد معراج علي شاهه صاحب، ٻيلو کان ساگر علي رضا صاحب، گهارو شهر کان سيد يار محمد شاهه صاحب ۽ سيد علي حيدر شاهه صاحب. ڀنڀور ماشاءالله. ڀنڀور کان پسند ڪيو آهي اسان جي پرين پياري سيد بلال شاهه صاحب جن اسان کي ڀنڀور اچڻ جي دعوت پڻ ڏني آهي سندس مهربانيون لک قرب. نوابشاهه کان پسند ڪيو آهي ادا غلام سرور رند صاحب ۽ عبدالڪريم رند صاحب. ڀنڀور جو آواز اوهان جو پنهنجو آواز اڄوڪي شام اوهان جي نام. اوستا محمد بلوچستان کان فرمائش ڪئي آهي ڌڻي بخش ڏاهاڻي صاحب پريت مرڪ عباسي جي شاعري اوهان جي نظر. مٺيون ڏيندو به ڪر مٺڙا. مٺيون ڏيندو به ڪر مٺڙا، کلي ملندو به ڪر مٺڙا. سڙي ڀل لوڪ ساڙولو، اڱڻ ايندو به ڪر مٺڙا. سڄو جڳ ٿي پيو دشمن، ملي ويندو به ڪر مٺڙا. ڪيان ٿي شاعري تو لاء، ٻڌي ويندو به ڪر مٺڙا. ڳڙن ڳوڙها پيا ڳل تان. ڪڏهن اگهندو به ڪر مٺڙا. پريت کي پيار مان پنهنجو سڏي ڏسندو به ڪر مٺڙا. هڪ وڌيڪ غزل پريت مرڪ عباسي جو. توسان هيو پيار پاڻ توکي ارپي ڇڏيم. تون ئي منهنجو يار پاڻ توکي ارپي ڇڏيو. عشق توسان ڪيو عشق ئي آهي ڪافي. عشق ۾ ڪهڙو ويچار، پاڻ توکي ارپي ڇڏيم. پيار ڪري پيار ڪر، وري وري پيار ڪر، پيار کان ڪهڙو انڪار، پاڻ توکي ارپي ڇڏيم. هاڻ مان تنهنجي ئي آهيان، او دلبر دلربا، دل کولي ڪر ديدار، پاڻ توکي ارپي ڇڏيم. منهنجو بت سارو هاڻي تنهنجو ئي ته آهي. چمندو رهه هر هڪ ڏار، پاڻ توکي ارپي ڇڏيم. هاڻي پريت مرڪ پيارا، تنهنجي ته آهي. هاڻي پريت مرڪ پيارا، تنهنجي ته آهي. روڪ نيڻن جو نار، پاڻ توکي ارپي ڇڏيم. زبردست شاعري. ڀنڀور جو آواز، اوهان جو پنهنجو آواز، اڄوڪي شام اوهان جي نام. جمالي پل ڪراچي کان فرمائش ڪئي آهي ڪاشف علي منگسي صاحب ساڳي شاعري پريت مرڪ عباسي صاحبه جي سڙ سڙ مان لکندس پئي آئون ڇو ٿي لکان آئون ڇا ٿي لکان تون ساڙ ۾ سڙندو رهه گلاب جهڙي دل اٿم گل وانگر ٿي ٽڙان، تون ساڙ ۾ سڙندو رهه. ساڙ تنهنجي رڳ رڳ ۾، ساڙ تنهنجي رڳ رڳ ۾، توکان ڇاجي لاء پڇان، تون ساڙ ۾ سڙندو رهه. پريت منهنجو نانء آ، مرڪي پئي مرڪان، تون ساڙ ۾ سرندو رهه، تون ساڙ ۾ سڙندو رهه. دڙي شهر جي ڀر ۾ رهندڙ ادا سڪندر علي گوگو راجپوت صاحب، اظهر سڪندر گوگو صاحب، آفتاب احمد گوگو صاحب، ساحل نفيس گوگو صاحب ۽ راجا ٻلال صاحب نه صرف پروگرام کي پسند ڪن ٿا بلڪه پروگرام کي شيئر پڻ ڪن ٿا. محترم سائين پنهل نقوي صاحب جن جا اسان خاص ٿورائتا آهيون جيڪي هن پروگرام کي دل سان ٻڌندا آهن، پسند ڪندا آهن ۽ شيئر ڪندا آهن. اسان جي مستقل ٻڌندڙن ۾ شامل آهن دربان علي سهتو صاحب، بابر علي مڱرو صاحب، سومار خان سهتو، سيد سرفراز حسين ڪاظمي صاحب، غلام نبي صاحب، عمير حسن منگسي صاحب، سيد اڪرم علي شاهه صاحب. مهربانيون سندن لک قرب پروگرام پسند ڪرڻ جا. رزاق آباد ڪراچي کان سيد عنايت علي شاهه جي فرمائش تي توهان جي سامهون شاعري پيش ڪريون ٿا ملير جي ماڳ تان سهڻي شاعر جي شاعري اصغر مهرائي صاحب جي. اسان لاء هر شام ڪو نئون نياپو کڻي ناهي ايندي. هر لهندڙ سج انڌيرا ڪري ويندو آهي ۽ اسان انڌيرن ۾ اجهامي وڃون ٿا. وقت اسان کان سوال ٿو ڪري ته اسان روشنين جا ڪهڙا ڏيئا ٻاريا آهن؟ اسان ماڻهو اڀرندڙ سج کان هر ويلي پاسيرائي رهيا آهيون. اسان جا ڦٽ اهي ئي پراڻا. هر روز اسان جي زخمن تي لوڻ ٻرڪيو وڃي ٿو. اسان جا ماڳ هر روز لتاڙيا وڃن ٿا. اسان جا پٽ اباڻا سوسائٽين جي ڄار ۾ وڪوڙجي چڪا آهن. اسان جي بهارن وارا باغ ڀيلاڙ ٿي چڪا آهن. اسان جي اجتماعي وقا بقا جو وڻ انفرادي انائن جي بي پاڙي ۾ ويڙهجي آهستي آهستي سڪي رهيو آهي. اسان ذاتين ۾ ورهائجي چڪا آهيون. اسان جي سوچن جو الميو آئون ۽ بس آئون آهيان. ان آئون واري لفظ الائي ڪيترا رشتا داء تي لڳائي ڇڏيا آهن. اسان جا ڪامورا ياريون وڌائڻ نڀائڻ ۾ پورا آهن. اسان کي ڏڪار جي موسم جيان اڻ هوند جا الائي ڪيترا لفظ روز ٻڌڻا پون ٿا. ملير جي ماڳن تان جڏهن سج الهي ٿو ته روز ڪيترائي سوال اڀري پون ٿا. پر سندن جواب چپن تي لڳل تالن، هٿن ۽ پيرن ۾ پهريل زنجيرن وانگر محسوس ٿين ٿا. ڀنڀور جو آواز اوهان جو پنهنجو آواز، اڄوڪي شام اوهان جي نانء. ملير جي ماڳ جو هڪ نوجوان ۽ سهڻو سدا ملوڪ شاعر سيد عبدالغفور تقوي صاحب سندس شاعري اوهان سڄڻن جي نظر. غم زماني جا وساري ڪا خوشي جي ڳالهه ڪر. غم زماني جا وساري ڪا خوشي جي ڳالهه ڪر. موت کي ماري وري ڪا زندگي جي ڳالهه ڪر. نفرتن کي ڪر دفن تون محبتن جي شهر ۾. نفرتن کي ڪر دفن تون محبتن جي شهر ۾. عشق کي ايمان سمجهي عاشقيء جي ڳالهه ڪر. آس اندر جي اٿاري حسرتن کي ڏيئي جنم. آس اندر جي اٿاري حسرتن کي ڏيئي جنم. ٿي انڌيرن کان پري ڪا روشنيء جي ڳالهه ڪر. ڳاٽ اوچي سان جيئڻ جي جستجو دل ۾ رکي. ڳاٽ اوچي سان جيئڻ جي جستجو دل ۾ رکي. بي وسيء جا بند ٽوڙي برتريء جي ڳالهه ڪر. مان نٿو روڪيان، مان نٿو روڪيان خدا جي بندگيء کان پر پرين ڪا گهڙيء انسانيت جي بندگيء جي ڳالهه ڪر. ڇڏ کڻي تڪرار، تقوي ٺاهه ڪر سنسار سان. ڇڏ کڻي تڪرار، تقوي ٺاهه ڪر سنسار سان. دشمنن سان دل ڳنڍي ڪا دوستيء جي ڳالهه ڪر. ماشاءالله زبردست شاعري هڪ ٻي غزل اوهان جي نظر. حسينن کي ڪري سجدا قدم اڳتي وڌايوسين حسينن کي ڪري سجدا قدم اڳتي وڌايوسين جتي سهڻو نظر آيو اتي سر کي جهڪايوسين. چيوسين دل نه ڏينداسين، چيوسين دل نه ڏينداسين ڪڏهن ڪنهن کي مگر يارو، ٿياسين قيد زلفن ۾ گهڻو دامن بچايوسين. حسن جي وار سان يارو، حسن جي وار سان يارو، سمورا هوش گم ٿي ويا. اسان پنهنجو به مستن ۾ وڃي نالو لکايوسين. جڏهن کان آهي جلون جي اسيريء جو اثر جاڳيو. جڏهن کان آهي جلون جي اسيريء جو اثر جاڳيو، تڏهن کان سونهن وارن کي خدا پنهنجو بڻايوسين. غفور شاهه زندگي ساري ڪئي سين سونهن جي پوڄا. غفور شاهه زندگي ساري ڪئي سين سونهن جي پوڄا. ڪٿي صورت، ڪٿي سيرت، زماني کي ٻڌايوسين. ڀنڀور جو آواز اوهان جو پنهنجو آواز اڄوڪي شام اوهان جي نام. نوابشاهه کان فرمائش ڪئي آهي اسان جي پرين پياري دوست منظور احمد چانڊيو صاحب جمشيد زهراڻي جي هيء شاعري جيڪا اوهان جي نظر ڪريون ٿا. ڪهڙا قصا ٻڌايان ناڪام زندگيء جا. ڪهڙا قصا ٻڌايان ناڪام زندگيء جا. چرچا هزار ٿيندا گمنام زندگيء جا. بچپن ۾ ٻول ٻاتا ٻولڻ مسين سکيا مون. دنيا جا درد ڪيئي جهوليء پائي وتا مون. آغاز کان اڳي ٿيا انجام زندگيء جا. آئي جڏهن جواني ڪيئي اميدون جاڳيون. ليڪن زماني وارا هوڏون هليا پئي ساڳيون. گهٽ ئي نه ٿيا ڪڏهن، گهٽ ئي نه ٿيا ڪڏهن به ماتام زندگيء جا. رت جا ها جن سان رشتا، رت آ روئاريو تني. ڪنهن ڪنهن جا نالا کڻجن، آزاريو آ سڀني. وک وک مٿان ڪيائون قتلام زندگيء جا. ڀنڀور جو آواز. اوهان جو پنهنجو آواز اڄوڪي شام اوهان جي نام. اسان اوهان سمورن سڄڻن جا شڪر گذار آهيون جن اسان جي پروگرام کي جوائن ڪندي انجواء ڪيو. اسان هاڻي وٺون ٿا اجازت وري ٻيهر نئين پروگرام نئين شاعري سان گڏ اوهان جي خدمت ۾ حاضر ٿينداسين تيسيتائين الله واهي.